جنوب افريقيا يسجل الضربة عن طريق هذا المدافع. والآن الكونغو لو يضيع الكونغو الديمقراطية سيفوز جنوب افريقيا بالمركز الثالث في كأس افريقيا. جنوب افريقيا التي لم تكن احسن في المباراة، لكن قادر ضربتين لجنوب افريقيا مقابل ضربة للكونغو. لو يضيعها جنوب افريقيا راح يفوز بالمركز الثالث. راح يضيع، راح يضيع، راح يضيع، راح يضيع، راح خايف، راح خايف، راح خايف، راح خايف. اوه يضيع، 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 اوه بابا بابا يضيع. اوه جنوب افريقيا تحتل المركز الثالث رسميا. جنوب افريقيا تحتل المركز الثالث. عرفتوا بلي راح يراطيه، خايف خايف. جنوب افريقيا تحقق اللقب.